جو اللہ تعالیٰ تمام تر گناہاں دے باوجود، نافرمانی دے باوجود، کوتاہیاں دے باوجود اپݨے در کنے محروم نہ کیتا، اپݨے در تے آوݨ دی توفیق ݙنی۔ اللہ ایہا توفیق مردے دم تائیں عطا فرمائے، آکھو آمین۔ جیکے جاڳدے پن اوہے آکھن آمین، جیکے ستے پن بھلے اوہے نہ آکھن آمین۔ ایݙوں والے آمین اکھیندے ہی نہیں پئے، شاید انہاں کوں سرائیکی سمجھ نہیں آندی۔ اڄاں کجھ ستے پن۔ ہکڑا عالم ہا، او بیان کرے پیا، اپݨے بیان دے اندر آکھے پیا، اسلام اساں کنے پرے۔ ٻدھݨ والے دے ہکڑا ایڑا ٻیٹھا ہا، اوندا نالا بھی اسلام ہا۔ مولوی صاحب آکھیا، اسلام اساں کنے پرے۔ اوکوں کاوڑ لڳی، آکھے، یار میں ٻیٹھا بھی سامھاں ہس، میکوں آکھیندا اسلام اساں کنے پرے۔ ول مولوی صاحب بھی ساہی پٹی، آکھے، افسوس اڄ اسلام اساں کنے پرے۔ او اسلام کوں کاوڑ آئی، آخر تے کونے ہلیا ڳیا۔ ول مولوی صاحب ݙوجھی ساہی پٹی، آکھے، افسوس اڄ اسلام اساں کنے پرے ہلیا ڳیا۔ اوکوں کاوڑ آئی، کرسی چا اسٹیج تے آیا، آکھے، ہݨ اسلام پرے نہیں بلکہ ہݨ اسلام ویجھا ہوندا۔ ایندے کرے اڄ دے جلسے وچ بھی کوئی اسلام ٻیٹھا ہے تے اوکوں جاڳ ونڄݨا چاہیے۔ اے فتنے دا او دور ہے جیں دور دے لئے آمنہ دے لال، اللہ دے پاک پیغمبر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا، اس زمانے دے اندر فتنے ایئں پے در پے آوسن، جیئں تسبیح ٹٹݨ کنے پچھے اوندے مݨے تیزی ساں زمین تے گردن۔ اللہ دے پاک پیغمبر، آمنہ دے لال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کنوں صحابہ پچھا چکی، آمنہ دے لال، فتنہ دے اوں دور دا حل کیا ہے؟ آپ آکھے نے، کتاب اللہ، اللہ دی کتاب، یعنی قرآن مجید اوہاں کوں انہاں فتنہ کنے بچیسی۔ اے محفلاں ہر وقت نہیں ملدیاں، اے خوش نصیب انساناں کوں ملدن۔ دنیا دے اندر انسان جیندے نال محبت کریندا ہے، اوکوں اپݨے گھر گھریندا ہے۔ اللہ بھی کائنات دے اندر جیں انسان ساں محبت کریندا ہے، اوکوں اپݨے گھر آوݨ دی توفیق ݙیندا ہے۔ مسلمانو، یاد رکھو، اے دنیا دا جہان عارضی ہے۔ اے دنیا دے اندر کہیں کوں نہیں رہݨا۔ جیکݙے رہن ہا تے انبیاء رہن ہا، رسول رہن ہا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام ہر جمعے دے جنت البقیع دے قبرستان تے ویندے ہے۔ اللہ دا پاک پیغمبر رڳو آپ نہ بلکہ اپݨے صحابہ کوں گݙ گھن کر ویندے ہے۔ جنت البقیع دے قبرستان اچ کھڑو کر اللہ دے نبی فرمیندے پن، او میرے صحابہ، یار ݙیکھو تے سہی ویران بستی، انہاں کوں صدیاں گزر ڳن، سال گزر ڳن، کوئی واپس نہیں آیا۔ میرے صحابہ، یاد رکھو، جݙوں اساں بھی اے دنیا دا جہان چھوڑ کر ڳیسے تے واپس نہ آسوں۔ صحابہ آکھیا، دلبر نبی، اللہ اے کائنات دا نظام اوہاں دے صدقے ٹھاتا ہے۔ حضور، اوہاں بھی اے دنیا چھوڑ کر ویسو۔ اللہ فرمائندا پئے، لولاک لما خلقت الافلاک، میرا محبوب، میں تیکوں پیدا نہ کراں ہا، آسمان کوں بلندی نہ ݙیواں ہا، زمین کوں وسعت نہ ݙیواں ہا، نہ کمال ہووے ہا، نہ جمال ہووے ہا، نہ انسان ہوون ہا، نہ جن ہوون ہا، نہ نوری ہوون ہا، نہ ناری ہوون ہا۔ میرے محبوب، میں کائنات دا نظام ٹھاتا ہے تے تیݙے صدقے ٹھاتا ہے۔ اللہ دے دلبر نبی جنت البقیع دے قبرستان اچ کھڑو کر فرمیندے پن، او میرے صحابہ، اے میری والدہ ماجدہ آمنہ دی قبر ہے، جیندی چھاتی تے میں محمد وݙے ناز و نخرے ساں کھیر پیندا ہم۔ او میرے صحابہ، یاد رکھو، جݙوں اے دنیا اچ نہ رہے، میں محمد رسول اللہ بھی اے دنیا دا جہان چھوڑ کر ویساں۔ ایکوں کہیں آکھیا نا، ہے دنیا فانی، اتھوں لݙ ڳئے کئی وپاری، کئی آپ نوں آپ لٹا ڳئے، کئی کھیت بچا ڳئے ساری۔ ہے سودا دست بدستی دا، نہیں ملنی رقم ادھاری۔ ایہا ڳالھ فقیر دی یاد رکھو، متاں ونڄو یار وساری۔ اللہ دے پاک پیغمبر آمنہ دے لال فرمایا، من زار قبر والدیہ غفر لہ ما تقدم من ذنبہ۔ جیکو انسان اپݨے ابے اماں دی قبر تے ویندا پئے، اللہ اوندے پچھلے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ اللہ کہندا، میں اپݨے ابے، میں اماں کوں، ماں کوں، والدین کوں دنیا دے اندر مقام ایݙا ݙتا ہے، ٻانہا میݙا کیݙا گناہگار کیوں نہ ہووے، انہاں دی قبر تے ویسیں میں اللہ پچھلے گناہ معاف کر چھوڑیساں۔ دنیا دے اندر یار کوئی یار دی قبر تے ونڄے، کوئی رشتہ دار دی قبر تے ونڄے، کوئی عزیز دی قبر تے ونڄے، دنیا والے آکھیسن رشتہ دار ہا رشتے نبھاوݨ ڳیا، دوست ہا دوستی نبھاوݨ ڳیا، یار ہا یاری نبھاوݨ ڳیا۔ اللہ کہندا میں ابے اماں کوں مقام ایݙا ݙتا ہے، جے کوئی بندہ انہاں دی قبر تے ویسے، میں اللہ اوندے پچھلے گناہ معاف کر چھوڑیساں۔ اڄ انسان کوں یاد ہے ہی نہ، کتنے انسان ہن جنہاں کوں ایہا خبر نہیں یار، قبرستان دے اندر میݙی اماں دی قبر کیڑھی ہے، ابے دی قبر کیڑھی ہے۔ دنیا والو، دنیا دے اندر جیویں اڄ تساں اپݨے ابے اماں دی قبر کوں بھلا ٻیٹھو، کل او ݙینہہ آسے تساݙی اولاد وی تساݙی قبر کوں بھلا ویسی۔ مسلمانو، یاد رکھو، دین اسلام دے اندر بظاہر عمل ننڈھا ہے، لیکن اللہ تعالیٰ دے نزدیک توں قدر ودھیک ہے۔ دنیا دے اندر انسان جیکوں کر آسی، دنیا دے اندر اڄ انسانو، اڄ تئیں کہیں دے ہتھ نہیں ڳلایا، کہیں انسان دے پیر نہیں ڳلایا۔ اللہ کہندے قیامت دا او منظر ہوسی، جیڑھی انسان دی زبان نہ ڳلیسی، بلکہ اوندے ہتھ ڳلیسن، پیر ڳلیسن۔ رب العالمین قرآن مجید دے اندر فرمایا، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ انسان، اڄ تیݙی زبان نہ ڳلیسے، اڄ اللہ کہندے میں تیݙی زبان کوں تالے مار چھوڑے۔ دنیا دے اندر جیکوں کر آئیں، اڄ حساب و کتاب دے ݙینہہ، اڄ مالک یوم الدین، انسان تیݙے ہتھ آپ ڳلیسن، وتکلمنا ایدیہم۔ اللہ کہسے اڄ میں ہتھاں کوں زبان ݙے چھوڑیے، وتشہد ارجلہم، اڄ تیݙی زبان نہ ڳلیسے، اڄ تیݙے پیر ڳلیسن۔ ٻی جگہ تے اللہ آکھیا، انما اموالکم و اولادکم فتنہ۔ انسان، دنیا دے اندر اولاد بھی آزمائش ہے، مال بھی آزمائش ہے۔ اللہ اولاد بھی آزمائش ہے۔ جݙوں قیامت دے ݙینہہ ایہا اولاد اپݨے ابے اماں دے گریبان کنے پکڑیسے، آکھیسے میݙا اللہ، اے میݙے اوہے ابے اماں ہن، دنیا دے اندر جیں میں کنے ہر کم کرایا دنیا دا، لیکن اللہ، اے ابے میکوں ایہ کݙے نہ آکھیا ہا، ونڄ نماز پڑھ مسجد۔ اللہ کہندا دنیا دے اندر انسان، مال بھی آزمائش ہے، اولاد بھی آزمائش ہے۔ ٻی جگہ تے اللہ آکھیا، وما الحیاۃ الدنیا الا لعب و لہو۔ اللہ کہندا انسان، دنیا دی زندگی محض کھیل کود دی زندگی ہے۔ دنیا والو، جے اللہ دے قرآن کنے، رب العالمین دے اعلان کنے انکار کیتا، اللہ کہندے اونکوں میں دنیا دے اندر سزا ݙیساں۔ آؤ، قرآن کنے پچھا کریندے، اے قرآن، دنیا دے اندر او انسان دی پہلی سزا کیڑھی ہوسے؟ قرآن کہندے، ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا۔ او انسان دی زندگی میں دنیا دے اندر تنگ بݨا چھوڑیساں۔ ونحشرہ یوم القیامۃ اعمیٰ۔ قیامت دے ݙینہہ میدان محشر جݙوں او انسان اٹھسے، اوندا اکھیاں، رو کر آکھیسے، اللہ، دنیا دے اندر میکوں عینک دی ضرورت بھی نہ پئی ہئی، چشمے دی ضرورت بھی نہ پئی ہئی۔ اللہ، اڄ کیڑھی خطا تھی ڳئی جو میں کنے نظر کھسی؟ اللہ آکھیسے، قال کذالک اتتک آیاتنا فنسیتھا۔ میݙا ٻانہا، دنیا دے اندر میݙا اعلان آیا ہا، میݙا قرآن آیا ہا، توں آکھیا ہے مولویاں دا ڳالھ ہے 1400 سال پراݨا۔ اللہ آکھیندا دنیا دے اندر جے توں میکوں بھلا چھوڑیا، وکذالک الیوم تنسیٰ، اڄ حساب کتاب دے ݙینہہ میں اللہ تیکوں وسار چھوڑیا۔ ڳالھ سمجھ تے میکوں نہیں آندی پئی، تساں کیڑھی ٻولی سمجھدو یار؟ سبحان اللہ تاں آکھو یا سندھیت کرو۔ اللہ تعالیٰ قرآن مجید دے اندر آکھیندا ہے، افلا یرون انہم یفتنون فی کل عام مرۃ او مرتین ثم لا یتوبون ولا هم یذکرون۔ اللہ تعالیٰ قرآن مجید دے اندر اکھیندا پئے، میݙے ٻانہے ایݙے تے پتھر دل تھی ڳن، کݙوں سال اچ چکر، کݙوں عذاب، کݙوں اس کرونا وائرس، طرح طرح دا مصیبتاں، پریشانیاں۔ اللہ اکھیندا ہے، ایݙے پتھر دل تھی ڳن، توبہ تاں پرے دی ڳالھ، انہاں بیماریاں کنے، انہاں مصیبتاں کنے، انہاں پریشانیاں کنے اللہ اکھیندا ہے، نصیحت بھی حاصل نہیں کریندے۔ ایݙے پتھر دل تھی ڳن۔ مسلمانو، یاد رکھو، دین اسلام دے اندر بظاہر عمل ننڈھا ہے، لیکن اللہ تعالیٰ دے نزدیک اوندی قیمت ودھیک ہے۔ دین اسلام اپݨے منݨ والے دا ایترے قدر خیال رکھیا ہے جو اللہ دے دلبر نبی فرمایا، سبوا الدیک فإنہ یوقظ للصلاۃ۔ دنیا والو، بانگے کوں گار نہ ݙیندے کرو، ایندے کرے جو اے بانگا صبح دے وقت تہاکوں نماز لے جڳائیندا ہے۔ ہݨ آپ فیصلہ کرو، جیں دلبر نبی فرمایا کہ مفتی دا قول نہیں، کہ بزرگ دی ڳالھ نہیں، اللہ دے پاک پیغمبر فرمایا، بانگے کوں گار نہ ݙیندے کرو، ایندے کرے جو صبح دے وقت تہاکوں نماز دے لے جڳائیندا ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام حضرت ابو ہریرہ سئیں کوں موکلیا، ابو ہریرہ ونڄ بیت المال دی حفاظت کر۔ حضرت ابو ہریرہ بیت المال دی حفاظت کرن پئے، رات دے آخری پہر چور آیا، چوری کرݨ لڳا۔ حضرت ابو ہریرہ سئیں آکھیس، خبردار، رو کر چور آکھݨ لڳا، ابو ہریرہ، میݙے ٻچے بکھ تے ہن، سوچا بیت المال کنے کجھ چاواں۔ صبح جو حضرت ابو ہریرہ نبی کنے آئے، اللہ دے پاک پیغمبر پچھا کیتی، ابو ہریرہ، کل رات کیئیں گزری؟ حضرت ابو ہریرہ سئیں اکھیندن، آقا، رات چور آیا ہا، چوری کرݨ لڳا۔ حضور آکھیس، ابو ہریرہ، چھوڑ ݙتوسی؟ حضرت ابو ہریرہ سئیں اکھیندن، آقا، رلا منتاں کیتس، میں چھوڑ ݙنوس۔ اللہ دے دلبر نبی مسکرائے، آپ فرمائے نے، ابو ہریرہ، ٻی رات بھی آؤسی۔ ول حضرت ابو ہریرہ سئیں ٻی رات پہرا ݙیوݨ پئے، ساڳئی وقت ساڳئی چور آیا، چوری کرݨ لڳا۔ حضرت ابو ہریرہ سئیں ونڄ کنوں ٻاہر نکلے، پکتس، خبردار، اڄ نہ چھوڑیسیں۔ ݙاڈھا رلا منتاں کیتس، صحابی رسول آ، رحم آ ڳیا، چھوڑ ݙنوس۔ صبح تھی، اللہ دے پاک پیغمبر آمنہ دے لال کنے آئے، سوہݨے پچھا کیتی، ابو ہریرہ دے حال احوال، رات کیئیں گزری؟ ابو ہریرہ آکھے، آقا، قربان ونڄاں میں، جیئیں اوہاں آکھیا، ایئیں رات گزری۔ ساڳئی چور ساڳئی وقت تے آیا ہا۔ نبی کھلے، مسکرائے، فرمایا نے، ابو ہریرہ، کمال کر ݙتئی، ݙوجھی رات بھی چھوڑ ݙنوسی؟ حضرت ابو ہریرہ آکھیندن، آقا، قربان ونڄاں میں، ݙاڈھا رلا، رحم آ ڳیا۔ اللہ دے پاک پیغمبر کھلے، مسکرائے، فرمایا نے، ابو ہریرہ، ݙوجھی رات بھی آؤسی۔ ول حضرت ابو ہریرہ سئیں ݙوجھی رات پہرا ݙیوݨ پئے، ساڳئی وقت ساڳئی چور آیا، چوری کرݨ لڳا۔ حضرت ابو ہریرہ سئیں ونڄ کرے ٻانہہ کنے پکتس، خبردار، اڄ نہ چھوڑیسیں۔ ݙاڈھا رلا منتاں کیتس، سماجتاں کیتس، چور بھی سمجھ ڳیا، مولوی صاحب نہ چھوڑیسے۔ بالآخر چور آکھیا کہ دین دی ہکڑی ڳالھ ٻدھائیں، وظیفہ ٻدھائیں، ابو ہریرہ میکوں چھوڑیسے۔ ایندے کرے میں واقعے کنیں ٻدھائݨ چاہینداں۔ صحابہ وݙی مشقت ساں دین حاصل کیتا ہا۔ اے دین اسلام اساں کوں ماء دی گود وچ ملے، ایندے کرے دین اسلام دا قدر نہیں۔ حضرت ابو ہریرہ ݙوجھی رات بھی چور کوں ایں واسطے چھوڑیندے پئن جو چور انہاں کوں دین دی ہکڑی ڳالھ ٻدھیندا پئے۔ حضرت ابو ہریرہ چور کوں آکھیا، دین دا وظیفہ کیڑھا ہے؟ چور آکھیا، ابو ہریرہ، جے کر توں رات دا آیت الکرسی پڑھ کر سمسیں، اللہ تیݙے مال دی حفاظت آپ کریسی۔ صبح تھی، حضرت ابو ہریرہ سئیں آمنہ دے لال کنے آئے، سوہݨے پچھا کیتی، ابو ہریرہ دے حال احوال، رات کیئیں گزری؟ حضرت ابو ہریرہ سئیں آکھیندن، آقا، قربان ونڄاں وے، جیئیں اوہاں آکھیا، ایئیں رات گزری۔ ابو ہریرہ، کمال کر چھوڑی، ݙوجھی رات بھی چور کوں چھوڑ ݙتے۔ حضرت ابو ہریرہ سئیں آکھیندن، آقا، قربان ونڄاں وے، میکوں دین دی لالچ ݙتس۔ اللہ دے پاک پیغمبر پچھا کریندے پن، ابو ہریرہ، چور تیکوں دین دی کیڑھی لالچ ݙتی؟ دلبر نبی، میکوں چور آکھیا، جے کر توں رات دا آیت الکرسی پڑھ کر سمسیں، اللہ تیݙے مال دی حفاظت آپ کریسے۔ نبی کھلے، مسکرائے، آپ فرمایو نے، کان کذوبا قد صدق۔ ابو ہریرہ ہا تاں وݙا کوڑا، ابو ہریرہ ہا تاں وݙا کوڑا، پر ڳالھ کمال دی کر ڳیا۔ کان کذوبا قد صدق۔ ابراہیم علیہ السلام ہکڑے ݙینہہ جھنگ دے اندر ٻکریاں چارن پیا۔ سوہݨے ابراہیم دی بھر تے ہکڑا ہمراہ گزرا جیں اللہ دی تعریف کیتی۔ حضرت ابراہیم دا عشق ودھ ڳیا، محبت ودھ ڳئی، اکھیندن میݙے اللہ دی ٻیہر تعریف کر۔ او شخص آکھیا، ابراہیم، جیکݙہیں ٻیہر میں تیݙے رب دی تعریف کراں، میکوں کیا ݙیسیں؟ حضرت ابراہیم آکھیس، جیکݙہیں ٻیہر میݙے اللہ دی تعریف کریسیں، میں ادھ ٻکریں دا ݙیساں۔ ول تعریف ختم تھی۔ حضرت ابراہیم علیہ السلام دا عشق ودھ ڳیا۔ آکھیس، ٻیہر میݙے رب دی تعریف کر۔ او آکھیس، ابراہیم، جیکݙہیں میں ٻیہر تعریف کراں تاں میکوں کیا ݙیسیں؟ آکھے، ادھ ٻکریں دا ٻیا بھی ݙیساں۔ ول تعریف ختم تھی۔ ول حضرت ابراہیم علیہ السلام آکھیا، ول میݙے رب دی تعریف کر۔ او آکھیا، ابراہیم، ہݨ تاں تیݙے ٻکریاں بھی ختم تھی ڳئن، میکوں کیا ݙیسیں؟ آکھے، ہݨ تاں میݙیاں ٻکریاں تاں ختم تھی ڳئن، پر ہݨ میݙے رب دی تعریف کریسیں، میں ابراہیم تیݙی ٻکریاں دا آپ دھنار تھی ویساں۔ اے عشق ہا، اے محبت ہئی۔ حضرت ابراہیم علیہ السلام ایہو کوݨ ݙٹھا یار، کیندیاں ٻکریاں ہن، کتلے دینار دیاں ہن، کیا قیمت ہن۔ اڄ اساں اللہ دے نالے تے ہکڑی ٻکری ݙیوݨ دے لائق بھی تیار نہیں۔ ایندے کرے جو عشق او نہیں۔ مسلمانو، اے دنیا دا جہان عارضی ہے۔ مرݨ ونڄݨ توں بعد شاید عہداں دا، منصب دا، مال دا، ملکیت دا حساب پرے دی ڳالھ، شاید کل قیامت دے ݙینہہ اپݨے جسم دا حساب بھی الے ݙے سڳوں الے نہ۔ ہکڑا بادشاہ ہا کہ ملک دے اندر بیمار تھیا، ڳالھ غور نال ٻدھجو۔ اوں آکھیا، میݙے مرݨ توں بعد میݙی بادشاہت، میݙا منصب او انسان کوں ݙیجو جیکو میݙی قبر تے ہکڑی رات گزارے۔ ہک فقیر آیا، بادشاہ دا انتقال تھی ڳیا، وزیر آکھیا، ہے کوئی خوش نصیب انسان جیکو بادشاہت گھنے؟ گݙاہ گݙاہ ہلائݨ والا فقیر آیا، اوں آکھیا، میکوں قبول ہے، میں ہکڑی رات قبر تے گزریساں۔ او فقیر قبر تے رات گزاری۔ صبح تھی، ملک دے ماݨھو آئے، یار ونڄوں قبرستان، ݙیکھوں تاں سہی، اڄ نیا بادشاہ آوسے، آجیاں کروں دی۔ جݙوں ملک والے قبرستان دے اندر آئے، او فقیر ایئیں بھڄے پیا جیئیں دنیا دے اندر انسان گولی کنے بھڄدا ہے۔ ماݨھیں پچھا کیتس، فقیر، اڄ تے تیکوں ملکیتاں ملݨ والن۔ او فقیر، اڄ تے تیکوں عہدے ملݨ والن، تے توں خوش ہووݨ کھپے، روندا کیوں پئیں؟ رو کر اکھیندا ہے، دنیا والو، قبر تے منکر نکیر آئے، میکوں آکھیو نے فقیر حساب ݙے۔ میں منکر نکیر کوں آکھیم حساب توں کنے گھنو، دنیا دے اندر جیں کنے مال ہا، ملکیتاں ہا، عہدے ہے، میں کنے تے ہکڑا گݙاہ ہا، میں گݙاہ دا حساب کیا ݙیواں؟ منکر نکیر فقیر کوں آکھݨ لڳے، فقیر یاد بھی ہئی، ہکڑے ݙینہہ آپ کھا کر سم پیا ہئیں، لیکن اپݨے ایں گݙاہ کوں بکھ تے چھوڑ ݙنا ہئی۔ فقیر اکھیندے، میکوں یاد ہے، حکم تھیا 100 کوڑے ماروس۔ ول منکر نکیر آکھݨ لڳے، فقیر تیکوں یاد بھی ہے، ہکڑے ݙینہہ اپݨے اے گݙاہ تے ایݙا وزن گھتیا ہوئی جو ایندی طاقت توں ٻاہر ہا۔ فقیر اکھیندے، میکوں یاد ہے، صبح تھی قبرستان کے ایئیں بھڄے پیا جیئیں انسان گولی کنے بھڄدا ہے۔ رو کر اکھیندے، دنیا والو، قبر دے اندر میں خسیس ہکڑے گݙاہ دا حساب نہیں ݙے سڳیا۔ اڄ بادشاہت ملسے، اڄ مال ملسے، اڄ ملکیتاں ملسن، کل قیامت دے ݙینہہ میں اپݨے رب کوں انہاں دا کیا حساب ݙیساں؟ جے سمجھدے پیو تو پچھے آکھو سبحان اللہ۔ جے نہیں سمجھدے پیو تو پچھے کوئی معیار نہیں۔ اڄ اللہ دی قسم ہے، اساں کوں قرآن تے، حدیث تے، اسلام تے، شریعت تے یقین ہے۔ اڄ یقین ہے تے جاہل پیراں تے ہے، عاملاں تے ہے۔ ایندے کرے ہر انسان مصیبت تے پریشانی ہے۔ اے اڄ توں نہ بلکہ او زمانے کنے وٹھو کر ایہا روایت قائم ہے جو انسان انسان دے دوکھی بݨ سڳیا۔ ہک شخص ہا، اوندا گھوڑا، غور نال ٻدھجو۔ او اپݨا گھوڑا منڈی اچ لے کے آیا۔ آکھے، میݙے گھوڑے دے اندر 15 خوبیاں۔ اے خوبی ہے، اے خوبی ہے۔ ایہا ڳالھ ملک دے بادشاہ تے پڳی۔ ملک دے بادشاہ آکھیا اپݨے وزیراں کوں، یار ڄلو ایہو گھوڑا گھن ݙیو۔ ایݙے کمال والا گھوڑا، ایہو تے میں بادشاہ کنے ہووے، اے غریب دے ٻال کنے کیوں ہے؟ صبح تھی بادشاہ آیا، منڈی اچ گھوڑے کوں ݙٹھس، ݙیکھ کر آکھݨ لڳا، یار، ایندے اندر او کمال تے نہیں جیکوں تساں آکھیندے پئے۔ گھوڑے دے مالک آکھیا، بادشاہ، گھوڑا خیراتی بھی ہے، برکاتی بھی ہے۔ بادشاہ آکھیس، تیݙا گھوڑا خیراتی ہے، برکاتی کیئیں؟ تو گھوڑے دے مالک آکھیا، سئیں، جیکو میݙے گھوڑے تے چڑھدا ہے، اونکوں چڑھدے ہی مکہ مدینہ نظر آندا ہے۔ ہݨ بادشاہ اپݨے وزیر کوں آکھیا، یار، سب توں پہلے توں ٹرائی کر، ݙیکھ تیکوں مکہ مدینہ نظر آندا ہے یا نہ۔ وزیر صاحب جیئں ٻیٹھا، ٻہندے ہی لگام تے ہتھ گھتیس، تو گھوڑے دے مالک ونڄ کر کن تے آکھیس، مکہ مدینہ اونکوں نظر آندا ہے جے زندگی اچ کوئی ہک نماز نہ چھوڑی ہووے۔ وزیر صاحب آکھݨ لڳے، یار، میکوں اپݨی عزت بچائݨی ہے، مکہ مدینہ نظر آوے نہ آوے، میکوں آکھݨا ہے مکہ مدینہ نظر آیا۔ وزیر صاحب جیئں ٻیٹھے جنت کوں ݙیکھݨ دے لئے، مکے مدینے کوں ݙیکھݨ دے لئے، جیئں گھوڑے تے جلوہ افروز تھئے، لگام تے ہتھ گھتیے نے، ٻہندے ہی آکھیے نے، سبحان اللہ، کیا تاں منظر۔ بادشاہ کوں بھی، اتھاں دے بھی دوست آکھدے پن سبحان اللہ۔ بادشاہ کوں بھی اپݨے وزیر تے یقین ہا تاں وزیر میں نال کوڑ نہ ڳلیسے۔ بادشاہ کوں یقین تھی ڳیا کہ یار، اینکوں مکہ مدینہ نظر آیا۔ بادشاہ اپݨے وزیر کوں آکھیا، ہݨ توں لہہ، میݙی واری ہے، میں ݙیکھاں مکہ مدینہ۔ بادشاہ گھوڑے دے مالک کوں آکھیا، یار، جیکر بادشاہ کوں بھی مکہ مدینہ نظر آوے، گھوڑے دے مالک، وزیر کوں بھی مکہ مدینہ نظر آوے، تے پچھے وزیر اور بادشاہ چ فرق کیڑھا تھیا؟ گھوڑے دے مالک کوں بادشاہ آکھیا، میکوں کا نئی شے ݙکھار مکے مدینے دے نال۔ گھوڑے دے مالک آکھیا، بادشاہ، جیکݙیں میݙے گھوڑے تے ملک دا بادشاہ ٻہندا ہے، تاں اونکوں مکے مدینے دے نال جنت بھی نظر آندی۔ بادشاہ آکھیا، ایہ تاں کمال دی ڳالھ ہے۔ ہݨ بادشاہ صاحب جیئں گھوڑے تے ٻیٹھے، جلوہ افروز تھئے، لگام تے ہتھ گھتیو نے، تو گھوڑے دے مالک ونڄ کر کن تے بادشاہ کوں آکھیا، بادشاہ، مکہ مدینہ جنت اوکوں نظر آندی ہے جیں بادشاہ زندگی اچ کݙوں کہیں غریب تے ظلم نہ کیتا ہو۔ بادشاہ آکھیا، یار، ہزاریں ماݨھوں کھڑن، میکوں اپݨی عزت بچائݨی ہے، مکہ مدینہ نظر آوے نہ آوے، میکوں آکھݨا ہے۔ بادشاہ صاحب جیئں گھوڑے تے جلوہ افروز تھئے، ٻہندے ہی آکھیے نے، سبحان اللہ، کیا تاں منظر ہے، مکہ بھی نظر آندا پئے، پر جنت بھی صاف نظر آندی پئی۔ میں ایں واقعے توں ٻدھائݨ چاہندا پیاں تو انسان دے دھوکے کنے اوں وقت دے بادشاہ، جرنیل، وزیر نہیں بچ سڳے۔ ایندے کرے جو اڄ دے انسان دا قرآن تے، شریعت تے، اسلام تے ایݙا یقین نہیں۔ ایندے کرے اڄ ہر انسان مصیبت تے، پریشانیت تے، ہلاکت تے، لیکن اڄ اساں مسلماناں قرآن کوں نہیں سݨینا۔ جمادی الثانی دا مہینہ یار غار سیدنا صدیق اکبر دا ہے، جیکݙیں اوہاݙا شوق ہے تے میں پچھے شان صدیق اکبر تے ڳالھایاں، جیکݙیں نہ تے پچھے اجازت گھناں۔ جاڳدے پیو؟ لیکن جاڳدے پیو، آکھن سبحان اللہ۔ میں آپ نعرہ تکبیر، شان صحابہ، شان کلام اللہ، نعرہ تکبیر۔ میں آپ جوان ہاں، ایندے کرے آکھینداں ٻدھݨ والے بھی جوان ہوون، پر جیکر ٻدھݨ والے جوان نہیں تے کم از کم انہاں دے چہرہ تے جوانی دے اثرات ہوون۔ مسند احمد حدیث دی کتاب ہے، چھہاں جلداں، پہلی جلد دے صفحہ نمبر 8 تے اے حدیث موجود ہے۔ اے حدیث دا مفہوم ایہو ہے، سیدنا علی المرتضیٰ جیں صحابی کنے حدیث گھندے ہیں اللہ دے پاک پیغمبر دی، سب توں پہلے اونکوں قسم ݙیندے، توں قسم اٹھا، اے ڳالھ توں اللہ دے نبی کنے ٻدھی۔ جݙوں او صحابی قسم چیندا ہا، اللہ دی قسم، کان یستحلف اذا حلف اخذ حدیثہ۔ اے الفاظ ہن حدیث دے۔ جݙوں او صحابی رسول قسم چیندا ہا تے سیدنا علی المرتضیٰ اوں کنے حدیث گھندے۔ پر قربان ونڄاں، جݙوں شیر خدا سیدنا علی المرتضیٰ سیدنا صدیق اکبر کنے حدیث گھندے ہیں تے قسم نہ ݙیندے ہیں۔ اعتراض تھیا، علی، اوہاں ٻن صحابہ کنے حدیث گھندو، قسم ݙیندو، اے کیا ڳالھ ہے؟ صدیق دی واری آندی ہے، صدیق دی واری آندی ہے، علی توں قسم نہیں ݙیندے، کیا ڳالھ ہے؟ حضرت علی اکھیندن، انہ صدیق لا یکذب، انہ صدیق لا یکذب۔ دنیا والو، صدیق تے اکھیندے ہی اوکوں جے زندگی اچ کݙیں کوڑ نہ ڳالھایا ہووے، میں علی اوکوں قسم کیئں ݙیواں؟ میں صدیق کوں قسم کیئں ݙیواں؟ انہ صدیق لا یکذب، صدیق تے اکھیندے ہی اوکوں جے زندگی اچ کݙیں کوڑ نہ ڳالھایا ہووے۔ قرآن آکھدے رحماء بینہم، صحابہ ایہ ہے، اے بدبد آکھدے وڑھل ہے، تیݙے پیو ݙٹھا وڑھل۔ رحماء بینہم، آپت دا ہمدرد۔ اے محبت نہیں، جیکر اے محبت نہ ہووے ہا، تے پچھے حضرت ابوبکر ایویں کݙہیں بھی نہ آکھن ہا۔ حضرت ابوبکر حضرت حسن کوں ݙٹھا، اپݨے کلہیاں تے چاتو نے، چا کے ݙیکھ کے آکھݨ لڳے، ابناہا لعلی شبہہا لنبی، پتر تاں علی دا ہے، لیکن مشابہ میݙے محبوب محمد مصطفیٰ دے۔ یار سبحان اللہ نہیں آکھدا پیو۔ ہے او تے سب سرائیکی، ڳوٹھ دا نالا شربت مٹھا۔ کتی کاوڑ ٻیٹھو یا نالا تبدیل کرو یا سبحان اللہ آکھو۔ شربت دے بجائے ہݨ کوڑا رکھو ڳوٹھ دا نالا تے بہتر تھیسی۔ آکھو سبحان اللہ۔ نہیں آکھدے پہلے کاوڑے ٻیٹھے یار۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ ہکڑے ݙینہہ سیدنا صدیق اکبر کوں آکھیا، ابوبکر پیارے، عمر دی سڄی زندگی دیاں نیکیاں گھن، صرف اپݨیاں ݙو نیکیاں گھن۔ اواݙے علم وچ ہوسے، امیر عمر دیاں نیکیاں گھٹ کونی۔ جیسیں تائیں بیت اللہ اچ نماز جاری ہے، عمر دا صدقہ جاریہ ہے۔ جیسیں تائیں عورت پردہ کریندی رہسے، عمر دا صدقہ جاریہ ہے۔ جیسیں تائیں انہاں اسپیکراں تے اللہ اکبر دی صدا بلند تھیسے، عمر دا صدقہ جاریہ ہے۔ 22 لکھ مربع میل تے اسلام دا جھنڈا بلند کرݨ والے امیر عمر حضرت ابوبکر کوں اکھیندن، ابوبکر، عمر دی سڄی زندگی دیاں نیکیاں گھن، اپݨیاں ݙو نیکیاں ݙے۔ حضرت ابوبکر آکھیا، عمر قربان ونڄیں، میݙے ݙو نیکیاں کیڑھن؟ آکھیو نے، ابوبکر، تیݙی ہکڑی اوہا نیکی جیکا توں ہجرت دی رات نبی دے نال گزاری۔ ابوبکر، تیݙی ݙوجھی اوہا نیکی جیکوں توں مسیلمہ کذاب دے خلاف جہاد کیتا ہا۔ ایں جہاد، ایں معرکے 700 حافظ قرآن ونڄݨ لڳے۔ پچھا چھٹی ڳئی، صدیق، 700 حافظ قرآن کٹیج ویسن۔ صدیق اکھیندے، دنیا والو، نبی اور نبی دی دین دی عظمت دے خاطر جیکݙے 7000 ہوون ہا، صدیق انہاں کوں بھی قربان کروا چھوڑے۔ اے ہجرت دا سفر ہے۔ حضرت ابوبکر کݙوں آمنہ دے لال دے اڳوں، کݙوں پچھوں، کݙوں سڄے پاسے نوں، کݙوں کھٻے پاسے نوں۔ اللہ دے نبی پچھا کیتی، صدیق، بے چینی کیوں ہے؟ اکھیندن، آقا، خبر کونی، اساݙا دشمن اڳوں آوے، پچھوں آوے، سڄے پاسے نوں آوے، کھٻے پاسے نوں آوے۔ آقا، میں آکھینداں سب توں پہلے صدیق تے وار تھئے، اوہاں تے آنچ نہ آوے۔ جتھاں سبحان اللہ آکھݨ دی ضرورت ہے، اتھاں نہیں آکھݨ۔ اے ہی محبت سیدنا صدیق اکبر دی آمنہ دے لال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سان۔ یاد رکھو مسلمانو، اساں دفاع صحابہ کر سڳدے ہوں، لیکن صحابہ جیڑھی محبت اللہ دے پاک پیغمبر سان نہیں کر سڳدے۔ غور سان ٻدھجو، ہک شخص آکھے پئے، جیکر اساں صحابہ دے دور تے ہووں ہا تے صحابہ کنے ودھیک نبی دے نال محبت کروں۔ او شخص آکھیندا پئے، میں رات دا سمھیوں، خواب ݙیکھدا پیا، ہکڑی گاݙی ہے، او گاݙی دے اندر نبی ہے، حضرت ابوبکر بھی ہے، حضرت عمر بھی ہے، حضرت عثمان بھی ہے، حضرت علی ہے۔ میں خواب ݙیکھدا پیا، ہلدے ہلدے گاݙی دی بریک فیل تھی ویندی پئی ہے۔ میں ایݙے اوݙے بھڄداں تاکہ میکوں سلھ ملے، میں اے گاݙی دے ہیٹھوں ݙیواں۔ اللہ دی قسم، جݙوں میں واپس آنداں، چاراں خلیفاں اپݨے سر مبارک او گاݙی دے ٹائراں دے ہیٹھوں ݙنے ہوندے۔ میں رو کر آکھینداں، اللہ، صحابہ جیڑھی محبت دنیا دے اندر کوئی کر ہی نہیں سڳدا۔ اللہ کوں خواب وچ ݙکھایا، بابا، صحابہ، صحابہ، توں صحابہ جیڑھی محبت نہیں کر سڳدا۔ آخری ڳالھ، اڄ معاشرے تے نظر ڈالو، کیا حالت ہے؟ جہیز دی لعنت انساناں کوں غرق کر چھوڑیا ہے۔ اڄ غریب مسلمان، اللہ دی قسم، اپݨی نیاݨی دا رشتہ نہیں کرا سڳدا۔ چار چار نوجوان نیاݨیاں غریب دے گھر وچ بیٹھے، انہاں نیاݨیاں دے کردار تے کوئی داغ جیکݙے انہاں نیاݨیاں تے الزام ہے کہ انہاں نیاݨیاں دے ماء پیو غریب ہن۔ جݙوں انہاں ماء پیو صبح جو گھر کنے نکلدن، اللہ دی قسم گھر دے دروازے ݙے ݙیکھ کر اکھیندن، ربا، ہݨ توں انہاں نیاݨیاں کوں نفس و شیطان دے حملے، تیݙی امانت۔ اے نوجوان نیاݨی ریل دی پٹڑی تے بابا اپݨی جوانی ختم کریندی ہے، زندگی دی کہاݨی۔ اے نوجوان نیاݨی کوں ایہو قدم چاوݨ تے کہیں مجبور کیتا ہے؟ جیکݙے کیتا ہے تے حرام خور مالدار مجبور کیتا ہے۔ ایندے کرے جو اساں آمنہ دے لال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا طریقہ، حضور دی سیرت کوں چھوڑ کر ٻیٹھوں۔ اڄ ہر انسان گدے کرے جو اساں آمنہ دے لال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت دا رستہ چھوڑ۔ وقت ساتھ نہیں ݙیندا۔ ظہر the time تھی۔ اللہ تعالیٰ مقبول اور منظور فرمائے۔ پھر کہیں ٻئے موقع تے ملاقات تھیسے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔